محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے پاک تے اللہ تعالی نے قرآن پاک نازل فرمائے اللہ پاک فرمائے دن وائزا سالک عبادی انی فانی قریب اجیب دعوت الدائی زادان فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون. دنیا کائنات والے ہو جنڈن وی تہاڈا سوال کرن دا ارادہ تھی وے جنڈن وی تہاڈا دعا کرن دا ارادہ تھی وے مختصر خلاصہ کلام جنڈن وی تہاڈا منگن دا ارادہ تھی وے جنڈن وی تہاڈا دعا کرن دا ارادہ تھی وے فانی قریب مالا پاک تہاڈے قریب اجیب دعوت الدائی زادان فلیستجیب لی جنڈن وی دعا کرے سو مالا پاک قبول کرے سا تہاڈی دعا دا جواب رے سا. یعنی پتہ ایویں لگدے لوگو جنڈن وی دعا کرنی ہے اللہ تعالی دی ذات دے سامنے کرنی ہے اللہ تعالی دے سامنے تے اللہ کول دعا کرنی ہے. قرآن پاک دا دوجا مقام اللہ پاک نے فرمایا وا نحنو اقرب الیہ من حبل الورید. لوگو اللہ پاک تہاڈی شہرگ تو وی تہاڈے زیادہ نزدیک ہے. اتنا شہرگ نزدیک ہے نہیں جتنا اللہ نزدیک ہے. کیا مطلب ہے؟ یعنی جو تساں کرنے ہو جو کرنے ہو ڈیہ دے اندر رات دے اندر اندھیرے اندر روشنی دے اندر فصل وچ بند کمرے دے اندر جتھے وی جو کرنے ہو اللہ پاک کو ہر شے دا علم ہے. او علیم بذات الصدور ہے او ہر شے جان دے تہاڈے نیکی تہاڈے نیکے تے تہاڈے گناہ کو وی جان دے تہاڈے دکھ تے تہاڈے پریشانیاں کو وی جان دے. اللہ پاک فرمیندے میں اللہ تہاڈے شہرک تو وی زیادہ نزدیک ہاں. دور ونجن دی ضرورت کہنی جڑی جگہ تے موجود ہو گھر دے اندر موجود ہو کام کار تے موجود ہو فصل دے اندر موجود ہو تجارت کرنے والے ہو تساں کاروبار کرنے والے ہو تساں مسجد اندر موجود ہو جڑی جگہ تے موجود ہو جڑے ویلے تو کو کوئی پریشانی آ ونجے جڑے ویلے تو کو کوئی دکھ آ ونجے جڑے ویلے تو کو کوئی تکلیف آ ونجے. اللہ پاک نے فرمایا وقال ربکم ادعونی استجب لکم. میں اللہ پاک کو جڑی جگہ تے بھی یاد کرے سو میں اللہ پاک کو جڑی جگہ تے بھی دعا کرے سو میں اللہ تواری دعا قبول فرما. دعا کرنی ہے کہندے کولو اللہ کولو. قرآن پاک دا دوجا مقام اللہ تعالی نے فرمایا والا تدعو من دون اللہ ما لا ينفعک ولا يضرک. لوگو اللہ دے علاوہ کئی کول دعا نہیں کرنی نہ کوئی نفع دا مالک ہے نہ کوئی نقصان دا مالک ہے. قرآن پاک دا تریجا مقام اللہ پاک نے فرمایا والذین یدعون من دون اللہ لا یخلقون شیئا وہم یخلقون. اللہ کول منگنے اللہ دے علاوہ کئی کول نہیں منگنا. قرآن پاک دا چوتھا مقام ان الذین تدعون من دون اللہ. لوگو جڑے لوگ اللہ دے علاوہ من کول منگنے انہیں دا منگن پہ کارے انہیں دا ہاتھ جامن پہ کارے اصل تے مزاتا ہے تسا اللہ کول منگو اللہ سونے تیلے کول منگو تے دلیل کیا ہے تیلے کول منگن دی دلیل کہے تیرے سانے ہاتھ چاور دی دلیل کہے. اللہ پاک فرمائے لوگو تو آدھے کول پہلے جتنے لوگ ہیں جتنے نبی ہیں جتنے پیغمبر ہیں سارے نبی تے سارے سنوں میں اللہ تعالیٰ دی ذات کول منگ دیا رہے اللہ دلیل کیا ہے. اللہ پاک فرمائے چاہو قرآن پاک حضرت زکریہ علیہ السلام و سلام دی زندگی دیکھو حضرت زکریہ کو جڑے ویلے اولا ضرورت ہے حضرت زکریہ نے میں اللہ پاک کول دعا کی دی اس نادا ربہ ہو ندا ان
خفیا جڑے بلے حضرت زکریا کو لا ضرورت ما اللہ قل منگیے اللہ سونیا کو بئی دلیل لے ویا ایک دلیل تے کم نہیں آونی اللہ پاک نے فرمایا چوکاں نے پاک جڑے بلے حضرت ایوب علیہ الصلوۃ والسلام بیماری دے حالت دے اندر مریض بن گئے ہیں بیویاں سارے چھوڑ گئے ہیں ایک بیوی دے علاوہ لنگر مکھ گئے ہیں جانور مکھ گئے ہیں سارے کلا چھوڑ گئے ہیں اللہ فرماتے ہیں اوہ والے حضرت ایوب نے میں اللہ کو دعا کی دیے وا ایوب ایذ نادا ربہ انی مسنی الضر وانت ارحم الراحمین اللہ سونیا میرے دکھوں کو تیرے تو بہتر کوئی نہیں جاندا میری بیماری کو تیرے کول بہتر کوئی نہیں جاندا میری تکلیف کو تیرے کول بہتر کوئی نہیں جاندا اللہ میری پریشانی کو تیرے کول بہتر کوئی نہیں جاندا آیا کر رب دے در تے ہاتھ چاتے کر رب دے در تے آ کے منگیا کر اللہ تعالی دی ذات کول جڑا بندہ اللہ کول منگن دی عادت بناویں اللہ مالا مال فرما رہے نے اللہ فرمائے زکریا علیہ الصلوۃ والسلام کو لا ضرورت ہے میں اللہ کو دعا کیتی ہے حضرت ایوب کو بیماری تو شفا چاہیے میں اللہ کو دعا کیتی ہے اللہ سونے کو بھئی دلیل لے ویا اللہ پاک نے فرمایا چاہو قران پاک جڑے ویلے حضرت یونس علیہ الصلوۃ والسلام مچھلی دے پیڑ دے اندر چلے گئے کوئی بابا تے ولی فقیر کم نہ سکدا ولی حضرت یونس نے میں اللہ پاک کو آواز دیتی ہے لا الہ الا انت سبحانک انی کنتو من الظالمین اللہ فرمائے جڑے ویلے یونس علیہ الصلوۃ والسلام مچھلی دے پیڑ دے اندر میں اللہ کول دعا کیتی ہے میں اللہ نے یونس کو نجات عطا فرما دیتی ہے لوگو قران پاک دی چوتھی دلیل تے غور کرو اللہ سونے کو بھئی دلیل لے ویا تیرے کول دعا منگن دی اللہ پاک فرمائے چاو قران پاک جڑے ویلے حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام بیت اللہ تعمیر پا کرن دے بیت اللہ تعمیر کرنے میں اللہ کو دعا کی تھی و اذ قال ابراہیم رب اجعل هذا بلدا آمنا وارزق اهله من الثمرات من آمن منهم بالله واليوم الآخر قال ومن كفر فأمتعه قليلا ثم أضطره إلى عذاب النار وبئس المصير وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا انك انت السميع العليم ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا امة مسلمة لك وارنا مناسكنا وتب علينا انك انت التواب الرحيم جڑے ویلے ابراہیم پیغمبر بیت اللہ تعمیر پکڑن مالا کول دعا کیتی اللہ بیت اللہ کو آباد فرما اللہ پاک نے بیت اللہ کو آباد فرمائے مطلب مقصد سمجھاون دا اے لوگو ابراہیم بیت اللہ تعمیر کرے جو اے کہندے کول منگدے پیا کہندے کول اللہ کو اللہ دا پیغمبر حضرت زکریا بھی اللہ کو دعا کرے اللہ دا رسول حضرت ایوب بھی اللہ کو دعا فرماوے حضرت یونس علیہ الصلوۃ والسلام بھی اللہ کو دعا کرے لوگ سارے رسول سارے پیغمبر اللہ دے در تے منگدے ہیں سارے رسول سارے نبی اللہ دے در تو دعا کرے ہیں توجہ کر ذرا آمین دے لال امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ نے اپنا سونا
محبوب انج سجایا نشرہ دا پاک سینہ چہرہ زہا بنایا اللہ نے اپنا سونا محبوب انج سجایا نشرہ دا پاک سینہ چہرہ زہا بنایا مازاغ اکھیاں کاجل واللیل زلف سے آگی جگ تو کفر مٹاور آیا ہے رب دماغی جگ تو کفر مٹاور آیا ہے رب دماغی جن چہرے دی جھلک تو جن چہرے دی جھلک تو کئیاں نے فیض پایا علم نشرہ دا پاک سینہ چہرہ زہا بنایا اللہ نے اپنا سونا محبوب انج سجایا نشرہ دا پاک سینہ چہرہ زہا بنایا سورت وی جس دی سونی سیرت وی با کمال جس دی مثال کوئی نہیں محبوب دا جمال جن خلق دا ہے چرچا جن خلق دا ہے چرچا قرآن وچ ہے آیا نشرہ دا پاک سینہ چہرہ زہا بنایا اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام کائنات امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالیٰ کل دعا کریں دین جنگ بدر دا موقع آخری بات تے میرا سلام نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ اپنے اپنے خیمے موجود ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے خیمے چلے گئے اللہ تعالیٰ دے سامنے دعا کرنا شروع کر دیتی ہے قرآن پاک دے اندر توجہ کرے وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ اسْتَقُولُوا لِلْمُؤْمِنِينَ أَلَنْ يَكْفِيَكُمْ أَنْ يُمِدَّكُمْ رَبُّكُمْ بِثَلَاثَةِ آلَافٍ مِنَ الْمَلَائِكَةِ مُنْزَلِينَ بَلَى إِنْ تَصْبِرُوا وَتَتَّقُوا وَيَأْتُوكُمْ مِنْ فَوْرِهِمْ هَذَا يُمْدِدُكُمْ رَبُّكُمْ بِخَمْسَةِ آلَافٍ مِنَ الْمَلَائِكَةِ مُسَوِّمِينَ اللہ فرمید ہے جڑے لے بدر دا موقع میدان بدر لگنا 313 ایک پاس ہیں ہزار دا لشکر ایک پاس ہیں نبی پاک میرے در دے آگے اپنے خیمے دے اندر وانے کے انہیں ہاتھ چاہ کے میں اللہ دے سامنے دعا کی دیے اللہ سونے دعا کرن دا نتیجہ کیا نکلیا دعا کرن دا فیدہ کیا تھیا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جڑے ویلے دعا کی دیے اللہ پاک نے آسمان تو رحمت فرشتے بھیج دیتے میدان بدر دے اندر 313 صحابان ایک پاسو ہزار دا لشکر ہے صحابان کر بیان ایتے تلوار نہ تلوار ایتے میان نہ لوگو یاد کرے نبی پاک دے صحابہ کولو دعا دی طاقت ہے اللہ دے پاک پیغمبر دے کولو دعا دی طاقت ہے نبی پاک دے صحابہ اللہ کولو منگن والے ہیں اللہ دے پیغمبر نے بھی اللہ کولو دعا کی دی ہے فیدہ دیا جنگ بدر دے اندر اللہ پاک نے مسلمان کو فتح عطا فرما دیتی ہے فتح ملی ہے تے دعا دی برکت نال قرآن پاک تے غور کرو وَإِذَا سَأَلَكَ عِبَادِي انی فانی قریب اجیب دعوت الدائی سادار فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون جدڑ بھی منگنے اللہ کو منگنے دعا کرنی ہے اللہ کو کرنی اللہ تعالیٰ تو دعا ہے جو سنے سنائے اللہ عمل دی توفیق عطا فرماوے آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین